بلوچستان ءَ زمین ءِ ریکارڈ ءِ ڈیجیٹلائزیشن ءِ واستہ حکومت بلوچستان ءُ لینڈ انفارمیشن مینجمنٹ سسٹم ءِ نیام ءَ معاہدہ طے بوتگ۔ معاہدہ ءِ سرا دستخط ءِ مراگش ءَ وزیر اعلیٰ سیکرٹریٹ کوئٹہ ءَ برجم دارگ بوتگ۔ کراچی ءِ دمگ اورنگی ٹاؤن ءَ لٹ ءُ کوٹ کتگیں زالبول ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا صادق آباد ءَ لوگ ءِ تہا 35 سالیں زالبول ءِ لاش رستگ، چوشکہ زالبول ءِ پجار صائمہ زوجہ ساجد علی ءِ نام ءَ چہ بوتگ۔ گڈز ٹرانسپورٹس ءِ ہڑتال ءِ سبب ءَ بندرگاہ ءَ چہ جہازانی آمد ءُ رفت متاثر۔ صدر سی سی آئی ریحان حنیف ءَ لوٹ کتگ کہ حکومت فوری مذاکرات کن، ہڑتال ءَ ہتم بکن، ایکسل لوڈ ءِ قانون ءَ فالو کنگ لوٹیت۔ پاکستان ءَ بھارت ءِ واستہ فضائی حدود ءِ بندش ءَ گیش یک ماہے ءِ توسیع کتگ۔ پاکستان ایئرپورٹس اتھارٹی ءَ حکومت ءِ منظوری ءَ چہ نوکیں نوٹیفکیشن شنگ کتگ۔ آئی ءِ ردا بھارتی رجسٹرڈ بالی گراب ءِ واستہ پاکستانی فضائی حدود 23 جنوری 2026 ءَ داں بند باں۔ پنجگور ءِ تحصیل پروم ءِ مردماں وتی کمک وت کنان ءَ سینکڑوں ٹیوب ویل جنان ءَ کشت ءُ کشار ءَ چہ روزگار حاصل کنگ ءَ، تاہم صوبائی حکومت، محکمہ زراعت ءُ محکمہ ایریگیشن ءِ عدم توجہ ءِ سبب ءَ ڈیمز ءِ کمی ءَ چہ زیر زمین آپ ءِ سطح خطرناک وڑ ءَ کم بوان انت، آئی ءَ چہ کشت ءُ کشار اثرمند بوگ ءَ انت۔ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق خان اچکزئی ءَ بہار ءِ وزیر اعلیٰ نتیش کمار ءِ نیمگ ءَ چہ یک زالبول ڈاکٹر ءِ حجاب ءِ زبردستی ہٹائینگ ءِ ویل ءَ ایر جتگ ءُ گوشتگ کہ اے گام شرمناک انت۔ انسانی حقوق، مذہبی آزادی، زالبول ءِ وقار ءِ سرا ارش انت، ہما کہ ہچ مذہب ءُ معاشرہ ءَ قابل قبول نہ انت۔ کوئٹہ پولیس ءَ سٹی تھانہ ءَ نائٹ آپریشن ءِ نیام ءَ تیرگواری ءِ ویل ءَ بدنام زمانہ منشیات فروش سفر خان ءُ عبدالسلام عرف لالا ہلاک بوتگ۔ اے دگہ منشیات فروش فرار بوگ ءَ سوبمند بوتگ انت۔ پولیس ءَ آپریشن ءِ نیام ءَ مزنیں کچے ءَ سلاہ ءُ منشیات قبضہ ءَ زرتگ۔ تربت ءِ دمگ بہمن ءَ اسماعیل ولد عبدالستار نامیں مردمے ءَ ساد گٹ ءَ کتگ ءُ وت کشی کتگ۔ ہالانی ردا وت کشی ءِ سبب زانگ نہ بوتگ۔ پولیس ءَ لاش دست کپتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ جیکب آباد ءِ تھانہ آباد ءِ حدود ءَ آدم ٹاؤن ءِ نزیک ءَ ناشناسیں مردمے ءَ یک لوگے ءَ ڈنگی کتگ۔ ملزمان ءَ لوگ ءِ مردماں یرغمال جوڑ کتگ ءُ 5 تولہ سہر ءُ 75 لکھ کلدار نقدی زر زوران ءَ فرار بوتگ انت۔ ویل ءِ ہلاف متاثرین ءَ قومی شاہراہ ءِ سرا زہرشانی درشان کنان ءَ ٹائر آس جتگ ءُ پٹ ءُ پول ءِ بندات کتگ۔ کراچی ءِ دمگ گلشن حدید لنک روڈ ءَ عادل کانٹہ ءِ نزیک ءَ کار ءُ رکشہ ءِ نیام ءَ ٹکر ءِ آسر ءَ چار مردم ٹپی، چوشکہ ٹپی مردماں ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ Federation of Pakistan chambers of commerce and industry ءِ صدر عاطف اکرم شیخ ءُ ایرانی قونصل جنرل اکبر عیسیٰ زادہ ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ ایران ءِ دو نیمگی بیپار 10 ارب ڈالر ءَ چہ گیش کنگ ءِ ٹارگٹ مقرر کنگ بوتگ۔ کراچی، صبا راشد میاں استمانی ریکارڈ سر کنوکیں پاکستان ءِ اولی مارشل آرٹ لیبی جوڑ بوتگ۔ صبا راشد ءَ 1 منٹے ءَ ننچکو ءَ چہ فگر آف ایٹ جوڑ کنگ ءِ میاں استمانی ریکارڈ جوڑ کتگ۔ گینیز بک آف ورلڈ ریکارڈ ءِ نام ءَ درج بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ناشرکاری ءَ ہلاس کنیں ءُ ریاست ءِ رٹ ءَ ہرچ وڑ ءَ قائم کنیں۔ پنجگور ءِ ویل ءَ ہواریں عناصر نہ رکاں، شہیدانی ہون ہاکاں ہوار نہ باں۔ صوبہ ءَ ناشرکاری ءِ ہستیں لہر ءِ مقصد دومی دیمروی ءِ عمل ءَ دارگ انت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ گوادر ءُ آپ ءِ بحران ءِ سرا مولانا ہدایت الرحمان ءِ نیمگ ءَ توجہ دلاؤ نوٹس پیش کتگ۔ اے درگت ءَ پی ایچ ای ءِ صوبائی وزیر سردار عبدالرحمان کھیتران ءَ ایوان ءَ سرپدی داتگ کہ گوادر ءِ آپ ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ انت۔ مولانا ہدایت الرحمان ءَ آپ ءِ بچارینگ ءِ کارانی انچارج مقرر کنگ بوتگ۔ جیکب آباد ءِ تھانہ ای سیکشن ءِ سیمسراں پولیس ءُ ڈونگانی نیام ءَ مقابلہ بوتگ، چریشی ءِ سبب ءَ انعام یافتہ ڈونگ بیران بوتگ۔ آئی ءِ پجار علی جان مغلیانی ءِ نام ءَ چہ بوتگ کہ آ 70 ءَ چہ گیش مقدمہ مطلوب بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ صوبہ اسمبلی ءِ باسک زابد ریکی ءَ مالی سال 2023 ءُ 24 ءِ پی ایس ڈی پی ءِ وتی اسکیمانی کشگ ءِ سرا جست چست کتگ۔ آئی ءَ ایوان ءَ وضاحت طلب کتگ کہ صوبائی وزیر ظہور بلیدی ءَ پسہ داتگ ءُ گوشتگ کہ یک کمیٹی یے جوڑ کنگ بوتگ، چریشی ءِ سفارشات ءِ روشنی ءَ بازیں اسکیم پی ایس ڈی پی ءَ چہ کشگ بوتگ اَنت۔ کراچی ءَ انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ یک دگہ ہلاکتے پیش اتکگ۔ کورنگی 3 نمبر کباڈی گراؤنڈ ءِ نزیک ءَ بزرگ شہری نالہ ءَ کپتگ ءُ بیران بوتگ، چشکہ ویل ءِ سی سی ٹی وی فوٹیج دیما اتکگ، بزرگ شہری انگت ءَ نالہ ءَ کپتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ قانون شہادت ءِ بل 2025 ءِ منظوری داتگ۔ صدر مملکت ءَ national commission for minorities rights بل ہم منظور داتگ، چشکہ کنگ حمد university of nursing and ایسوسی ایشن اینڈ میڈیکل سائنسنگ ءِ بل توسیع کنگ بوتگ۔ صدر مملکت ءَ گوں تاجکستان ءِ سفیر شریف زادہ یوسف طاہر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں ملکانی نیام ءَ برادرانہ تعلق ءَ گیش کنگ ءِ عزم کنگ بوتگ۔ پاکستان ءِ ہزارہ چی منصوبہ بروقت تکمیل ءِ عزم کنگ بوتگ۔ پاکستان ءَ سڈنی ہورش ءَ اثرمندیں کہول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ اقوام متحدہ ءِ پاکستانی مندوب عاصم افتخار ءِ نیمگ ءَ چہ سڈنی ویل ءِ شدید مذمت کنگ بوتگ۔ عاصم افتخار ءَ مسئلہ فلسطین ءِ سرا پاکستان ءِ اصول ءُ موقف اعادہ کتگ ءُ گوشتگ کہ غزہ جنگ بندی سرجم ءَ احترام کنگ بہ بیت۔